بسم الله الرحمن الرحيم وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. إذا دائما في l'examen blanc numéro 2 مع l'exercice 2 ديال les nombres complexes. السؤال الأول غالبا كيكون هو la résolution de l'équation في l'ensemble C, résoudre z au carré moins 2z plus 4 égale à 0 بطبيعة الحال في l'ensemble C. إذا باش نكونوا شوية عمليين ناخذوا les coefficients A, B et C. A هي 1, B هي moins 2, C هي 4. إذا غنحسبوا delta هي B au carré moins 4AC. B au carré donc moins 2 au carré moins 4 fois 1 fois 4 égale à 4 moins 16 اللي هي moins 12. هاد moins 12 هذه اللي خرجت لينا inférieur à 0 عليها غادي نقادو لي دو سوليوشن اللي هما Z1 et Z2. واحد القضيه مهمه نردوا لها البال قبل ما ندوزو ل Z1 et Z2. الحاجه الاولى دائما ملي نبغيو نخدموا ليكواسيون ديالنا لا ريزوليسيون ديال ليكواسيون لي فورميل خصها نحطوهم دلتا بي او كاري موان 4 اسي. هذه الحاجه الاولى. الحاجه الثانيه مثلا عندي بي هي موان 2. من الاخطاء اللي كدار كيجي شي واحد كيدير ليا موان 2 او كاري اللي هي موان 4 موان 4 موان 16 هي موان 20 كيمشي كلشي لان داكشي الاخر كله مبني على هذه. نرد البال راه بي او كاري اذا الا كان نيجاتيف راه ضروري خصني ندير لي بارونتيز. المهم نردوا البال لي دو سوليوشن اللي هما زد 1 et زد 2. زد 1 هي موان بي موان اي racine de moins delta sur 2a. حنا عارفين هاد الفورميل كنديروها الا كان دلتا نيجاتيف. موان بي اذا بي هي موان 2 دونك موان بي هي 2 moins i racine de moins delta donc racine de 12 sur 2a donc 2 fois a اللي هي 1. إذا هي 2 moins racine de 12 هي 3 fois 4 إلا خرجت كدا donc moins 2 i racine de 3 sur 2. alors Z1 نعاودو نكتبوها هنا نيت 2 moins 2 i نختزلو باثنان تبقى عندنا 1 moins i racine de 3. هذه Z1. Z2 هي Z1 بار. إذا هي 1 plus I racine de 3. Alors S, l'ensemble C, on a les deux solutions. On a 1 moins I racine de delta et 1 plus I racine de delta. Et comme ça, on a la résolution de l'équation z au carré moins 2z plus 4 égale à 0. إذا ردوا البال لي سين نختازلو هادشي راه مهم. هاد غاسين دو 12 خصني نسامبليفيها بطبيعة الحال لا كالكولاتريس عندنا كتعاون ولكن مزيان نردوا البال بعض الأخطاء اللي كدار بزاف. إذا هذا بالنسبة لا بروميير كيسيون. بالنسبة لا دوزيام كيسيون غالبا كنقول غالبا إما واحد ولا بجوجهم من هاد لي سوليسيون اللي كيكونوا عندي في ليكواسيون في لا بروميير كيسيون كيكونوا عندي في لي دوني في لا دوزيام بارتي. لا دوزيام بارتي عطاوني دي نومبر كومبلكس عطاوني دي زافيكس ديال دي نومبر كومبلكس عطاوني زد ا لافيكس ديال لو بوين ا دونك 4 عطاوني زد بي هو 1 بلس اي راسين دو 3 عطاوني زد سي هو 1 موان اي راسين دو 3. غتلاحظوا ان هاد الجوج هما لي دو سوليسيون اللي كانوا خرجوا ليا وهذه كتعطى باش نقدر نتاكد واش داكشي عندي صحيح ولا لا. اذا مونطري كو زد سي موان زد ا سور زد بي موان زد ا ايغال 1 demi plus i racine de 3 sur 2. إذا غنشد هذه وغنخدم عليها. إذا زد سي موان زد ا sur زد بي موان زد ا égal et on doit remplacer هاد زد سي زد ا زد بي هذاك الشيء اللي عندي في لي دوني. زد سي اللي هي 1 موان اي racine de 3 موان زد ا اللي هو 4 donc موان 4 زد بي اللي هي 1 plus i racine de 3 moins ZA اللي هي 4. Donc 1 moins 4 ça fait moins 3 moins I racine de 3. 1 moins 4 هي moins 3 plus I racine de 3 égal. ملي عندي دابا هذه الخدمه اللي خصني ندير مهم نضرب في ليكسبريسيون كونجوغي ديال moins 3 plus I racine de 3. إذا عندي moins 3 plus I racine de 3 moins 3 moins i racine de 3 فوق عندي moins 3 moins i racine de 3 fois moins 3
moins I racine de 3. إذن هذه بطبيعة الحال identité remarquable. هذه راه moins. مزيان identité remarquable اللي هي moins 3 au carré moins I racine de 3 au carré. أنا كنديطايي هنايا بطبيعة الحال باش ما نغلطو في حتى شي مرحلة. هذه غادي تعطينا 9. هنا غتعطينا بلس 3 I racine de 3. هنا غتعطينا لا دونك هنا موان هنا بلس هنايا موان مزيان دونك بلس 3 I racine de 3 وهنا غتكون موان 3. الوغ هادي نكملو هنايا باش يبقى خاصنا سميتو. دونك هنايا 9 موان 3 صافي 6 وهنايا بلس 6 I racine de 3 وهنا غتعطيني 9 بلس غتكون عندي هنايا 3 ايكال 6 بلس 6 ممكن فاكتوريزيو ياك ب 6 فاكتور دو 1 بلس I racine de 3 sur 12 دونك هي لا مزيان دونك 6 sur 12 اللي هي 2 دونك 1 بلس I racine de 3 sur 2. Alors Z C moins Z A ZB moins Z A égale à 1 demi plus I racine de 3 sur 2 et comme ça وصلنا لداك الشيء اللي طالبين مني اللي هو 1 demi plus I racine de 3. ها هي عندنا هنايا. إذن هذا بالنسبة لا دوزيام كيستيون. بالنسبة دائما في l'exercice 2 B écrire sous forme exponentielle le nombre ZC moins ZA sur ZB moins ZA. بطبيعة الحال ملي كنا في A قالوا لنا بلي ZB ولا ZC moins ZA sur ZB moins ZA اللي هو 1 demi plus I racine de 3 sur 2 هو الريزولتا اللي كنا وصلنا ليه. مزيان ودابا هنا ردوا معايا البال هما باغيين لا فورم اكسبونونسيال. لا فورم اكسبونونسيال حنا عارفين هي ار اكسبونونسيال ديال اي تيتا. هذه هي لا فورم اكسبونونسيال ياك مزيان. ار هو لو موديل تيتا هو لارغومون. اذا هذا اللي هي لا فورم الجبريك هذه كتسمى لا فورم الجبريك خصني نحولها لا فورم تريغونوميتريك باش نلقى لو موديل اي لارغومون باش ممكن نصوب لا فورم اكسبونونسيال. هنايا باش نكونوا واضحين هنا كيبان لك شي حوايج باينه. هاد 1 دومي راسين دو 3 sur 2 طابلو ياك طابلو اللي معروف اللي خص يكون عندنا كاملين ناخذ فيه السينوس والكوس. عندنا فيه 0 بي sur 6 بي sur 4 بي sur 3 et بي sur 2. عندنا هنايا 0 عندنا 1 دومي راسين دو 3 sur 2 راسين دو 2 non racine 2 sur 2 racine de 3 sur 2 1 هنايا 1 racine de 3 sur 2 racine 2 sur 2 1 demi 0. بطبيعة الحال كاع كنعرفوا كيفاش نديروا نعمروا هذا الطابلو. اذا خص يكون عندنا في دماغنا 1 demi racine de 3 sur 2 هذا بطبيعة الحال حنا عارفين هذا هو الكوس وهذا السين. اذا في الكوس 1 demi اش لونغلي شنو هو بي sur 3. اذا هنايا كيبان ليا هذه راه هي 1 غير باش نسامبليفيو تبان لنا كلشي بلس اي racine de 3 sur 2 ايكال هذه شنو هي دونك هي 1 هذه هي الكوس قلنا بي سور 3 ياك بلس اي سينوس ديال بي سور 3. اذا من هنا كيبان ليا لو موديل هو 1 اذا 1 والارغومون هو ليكسبونونسيال. الارغومون هو بي سور 3 دونك بي سور 3 اي. اذا هذه هي لا فورم اكسبونونسيال ديال هاد لو نومبر كومبلكس اللي هو زد سي موان زد ا سور زد بي موان زد ا. بطبيعة الحال هاد 1 نكتبوها ما نكتبوهاش ما عندناش مشكل. هذا بالنسبه لا فورم اكسبونونسيال. من بعد قالوا لي اون ديدوير لا ناتور دو تريونغل ا بي سي. مزيان لا ناتور نجيو هنا نديرو اون ياك يلا كنا كنتكلموا على زد سي موان زد ا سور زد بي موان زد ا وقلنا هي 1 اكسبونونسيال ديال بي سور 3 اي. دابا هذه واحد من الجوج اما اننا نجيو ديريكتومون حيت هاد ليكريتور الا بغينا ليكريتور تريغونومتريك ريدويت راه هي 1
بي سور 3. هذاك الريزومي اللي عندنا ديال الكور راه فيه ملي كيكون عندي زد سي موان زد ا سور زد بي موان زد ا هو 1 بي سور 3 معناه لا فورم تريغونوميتريك ريدويت. راه لو تريونغل est un triangle équilatéral معناه ان لو موديول ديال ا سي لو موديول معناه لا ديستونس ا سي ايكال ا بي لان هنايا هذا هو لو موديول وكتعني ان لارغومون ما بين ا سي و ا بي هو بي سور 3 اذا غيعطينا ان تريونغل ايكويلاتيرال. وممكن نديطيي واحد شويه نتكلموا على ان l'argument ديال زد سي موان زد ا sur ZB moins ZA égale à 1 équivaut à AC égale à AB. نديرو حداها 1 وفي هذه نيت نقولوا أن l'argument هذا لو موديل l'argument ديال ZC moins ZA sur ZB moins ZA هو P sur 3 équivaut à l'angle orienté d'un AB AC il y a P sur 3 modulo 2pi. إذا نديرو حداها 2. Alors عندي AC égale à AB هذا un triangle isocèle و ABAC P sur 3 إذا de 1 et 2, on déduit que ABC est un triangle équilatéral. إذا un triangle équilatéral. بالنسبة للتروازيام كيستيون كيتكلموا على لا روتاسيون. بطبيعة الحال التمرين ديال لي نومبر كومبلكس ضروري كنلقاو فيه كنقول ضروري دائما ولا اغلبيه كنلقاو لا روتاسيون كنلقاو الموتيسي ولا كنلقاو لا ترانسلاسيون. اذا كنلقاو واحد من هاد الثلاثه ديال لي ترانسفورماسيون وبزاف كنقول بزاف كنلقاو لا روتاسيون. المهم في هاد ليكزارسيس عندنا لا روتاسيون نحاولوا ما امكن ان شاء الله دون ان اوتر اكزامان بلون الثالث او الرابع نحاولوا ان شاء الله تعالى نلقاو نخدموا شي حاجه ديال ترانسلاسيون لوموتيسي باش نعاونوا شويه ان شاء الله تعالى اعدادا للامتحان. اذا لا روتاسيون قالوا لي ار اي لا روتاسيون دو سونتر او اي دو d'argument 2 pi sur 3 لونغ ديالها هو 2 pi sur 3 وقالوا لي ليماج دو زد هو زد بريم. montrer que z prime égale à moins 1 demi plus i racine de 3 sur 2 z. هذا الفورمول ديال لا روتاسيون. مزيان القاعده ديال لا روتاسيون كتقول لي ان z prime moins oméga égale à l'exponentielle ديال i θ z moins oméga tel que oméga هو le centre de rotation θ هو l'angle de rotation. اذا كناخذوا من لي دوني باش نعوضوا هنايا. اذا انا عندي هنايا z بريم نخليو z بريم moins o لان تكلمنا هنا على او. اذا ليكسبونسي ديال اي تيتا اذا كنتكلموا على تيتا اللي هي 2 بي سور 3 اذا 2 بي سور 3 اي فاكتور دو زد موان او لان اوميغا هو لو سونتر دو روتاسيون. بطبيعه الحال او لافيكس ديالو هو زيرو. اذا كتولي عندي زد بريم ايكال هنا هذا غادي نشوفوا كيفاش نديروا نعطيو لا فورم الجبريك ديالو. زد بطبيعه الحال زد موان او هي زد موان زيرو هي زد غيبقى خاصني لا فورم الجبريك ديال هذا. اشنا هي 2 بي سور 3 هذا هنا فين خصنا نخدموا شي حوايج. عقلتوا ملي كنا تكلمنا على ليكسبونونسيال ديال بي سور 3 اي بي سور 3 اي لقيناها هي 1 دومي بلس اي راسين دو 3 سور 2 ياك كنا تكلمنا عليها قبيله. مزيان اذا الا كانت 2 بي سور 3 شنو هي 2 بي سور 3 ملي كيكون عندي لو سيركل تريغونوميتريك الا كانت هذه هي بي سور 3 هذه هي 2 بي سور 3. مزيان هذا الكوس ديال هذه وهذا الكوس ديال هذه. مزيان اذا غيكونوا سيميتريك بارابور ا لوريجين دو روبير. اذا هاد ليكسبونونسيال ديال 2 بي سور 3 2 بي سور 3 راه هي هذه.
اذا انا بالنسبه ليا هنايا شحال غيكون عندي هنايا؟ غادي يكون عندي موان ان دومي. اذا هي موان ان دومي اي موان ان دومي بلوس، لان الكوس كيكون نيجاتيف هي درنا موان، والسينوس غيكون عندي ميم سينوس ديال بي سور 3 اللي هو ماشي السينوس غيكون عندي هذا ياك. اذا غاسين دو 3 سور 2، اذا اي غاسين دو 3 سور 2. الوغ زد بريم هي هذه، وهذه اللي طالبين منها. اذا الفورمول ديال لا روتاسيون راه هي هذه. في بي قالوا لي فيريفيي كو دي هي موان 2 لا فيكس، هي موان 2 تيل كو ليماج دو بي بلا روتاسيون ار هو دي. اذا غنخدموا من هنايا غنقول لهم راه زد بريم هي موان ان دومي بلس اي racine de 3. On a, d'après le résultat précédent, on a z' égale à moins 1 demi plus i racine de 3 sur 2 z. شنو بغينا حنا؟ بغينا l'image de b. إذا زد b شنو هو؟ d. إذا زد d égale moins 1 demi plus i racine de 3 sur 2. بطبيعة الحال هذه زد بريم دو بي، هنا زد بي بغينا ليماج دو بي. زد بي كنا قلنا هي زد بي قلنا قبيله هي 1 بلس اي راسين دو 3، 1 بلس اي راسين دو 3 سور 2. الوغ هنايا خصنا نديفلوبيو، اذا زد دي ايكال نديفلوبيو هذه هي موان 1 دومي موان racine de 3, donc moins i racine de 3 sur 4, plus i racine de 3 sur 2, moins, donc moins 3 sur 4. إذا زد دي كاين شي حاجة هنايا خصنا نقادوها. إذا هذه عندنا 1 demi, donc moins 1 demi ضربناها في 1, donc il y a moins 1 demi, moins 1 demi fois i, إذا هي moins i racine de 3 sur 4. واخا donc كان عندي مشكل هنايا racine de 3 sur 2 هي racine de 3. alors z d égale moins 1 demi, donc هنايا عندي moins 1 demi, moins 1 demi donc هنا moins i racine de 3 sur 2, on a plus i racine de 3 sur 2, ou on a moins 3 demi. Alors, هادو deux nombres opposés, zd il y a d minuscule, il y a moins 1 demi, moins 3 demi, il y a moins 4 demi, donc moins 4 demi, il y a moins 2, ou il y a les طالبين. بقات عندي la nature du quadrilatère ABDC. ديما ملي كيسولني la nature du quadrilatère ولا كذا مالوفي ناخذ A B ونرد البال A B D C A B D C. إذا لا ناتور دو كوادريلاتير غالبا كنخدموا على ان باراليلوغرام غالبا ديما. إذا A B D C إذا غندير زد بي موان زد A ونشوف شحال، وندير زد بي مع زد A وندير زد دي موان زد سي، زد دي موان زد سي إيكال ندير هنايا اون ا وناخذهم بجوج. إذا زد بي ناخذو لي دوني عندنا زد بي هي 1 بلس اي racine de 3 moins زد ا اللي هي 4 donc هي moins 3 plus i racine de 3. زد دي يلا دوينا عليها دابا اللي هي moins 2 moins زد سي اللي هي moins 1 plus i racine de 3 اللي هي donc moins 2 moins 1 هي moins 3 plus i racine de 3. لاحظوا معايا هذه هي هذه. كملوا هنايا. alors z b moins z a égale à z d moins z c, donc a b d c est un parallélogramme. مزيان بقات لنا لا ديرنيير كيسيون. قلت لا ديرنيير كيسيون هي لا كيسيون 4، وهذه واحد النصيحه
ما عمرنا نفوتوا شي حاجه ها كيبان لي هكا فيها ما عرفتش لو موديل كذا صافي هادشي صعيب ما عرفتش شنو هو لونسومبل دي بوان كذا. قضيه كتكون سهله، اما انني الا شفت راسي غنتعطل في هاد لا كيسيون عليها 0.5 مثلا 0.25 غنتعطل نمشي نخدم شي حاجه ونخلي ليها بلاصه فين نجاوب، ولكن ما نفوتش هذيك 0.5 ولا 0.25 او انني انسيستي عليها حتى نوصل لها ان شاء الله. دونك déterminer l'ensemble des points m d'un fixe z tel que z moins 1 plus i racine de 3 égale le module ديال z moins i moins 1 moins i racine de 3. بطبيعه الحال هادو غيفكروني ب زد بي اي زد سي. اذا غنجي غندير لهم هادي اون هادي نبداو من هنايا. دونك اون هادي équivaut à إذا هادي moins donc z moins 1 moins i racine de 3 غنديروا لي بارونتيز باش يبان لينا شنو عندنا، وهادي z moins 1 plus i racine de 3 équivaut à هاد 1 moins i racine de 3 هي zc. donc z moins zc égale z moins 1 plus i racine de 3 هي zb. donc zb. ولا كان لو موديل ديال z moins zc égale لو موديل ديال z moins zb. باش كيفكرنا هذا؟ كيفكرنا بان بوين équidistant des deux extrémités. اذا كنتكلموا على لا ميدياتريس. alors l'ensemble des points اللي كيتكلموا عليه donc l'ensemble des points M, ياك حنا كنتكلموا M d'affixe. إذا d'affixe Z tel que هادشي اللي تكلمنا عليه هنايا اللي هو Z moins 1 plus I racine de 3 égale Z moins 1 moins I racine de 3 et la médiatrice du segment BC. du segment BC. أنا غنشرحها بالزربة. عندي un segment BC، عندي la médiatrice ياك معناه l'ensemble des points أي بوان كاين في la médiatrice et équidistant des deux extrémités. هنا الا كيجي هنا كيقول لي زد بي زد سي معناه اي بوين خديتي هنا الا كان لو بوين ام هنايا معناه هذه المسافه كتساوي هذه المسافه او الا كان هنايا انسي دو سويت. دونك لونسومبل لي بوين هي لا ميدياتريس كلها هذه كامله هو هذا لونسومبل دي بوين. اتمنى ان الشرح يكون واضح. اذا ان شاء الله تعالى موعدنا مع التمرين الثالث غيكون عندنا فيه لي زيكواسيون لي زينيكواسيون فيهم ليكسبونونسيال وفيهم الان، وغتكون فيها حتى لي ليميت. بطبيعه الحال هذا واحد التمرين كيتزاد حيت ما غتكونش لا جيوميتري دون ليسباس، ما غيكونش بروبا، ما غتكونش ليكواسيون ديفيرونسيال. سكيفي غالبا كنقول غالبا كيعوضوا بالتمرين كيكون فيه لي زيكواسيون لي زينيكواسيون الان ليكسبونونسيال لي ليميت، المهم كاع الاحتمالات اللي كاينه نشوفوها ان شاء الله تعالى في الفيديو المقبل. شكرا لكم على المتابعه. السلام عليكم ورحمه الله وبركاته.